حيدرآباد مان افسوسناڪ خبر اوهان سان شيئر ڪيون پيا، پي پي اڳواڻ مولا بخش چانڊيي جي گهر اندر سوئمنگ پول ۾ ٻارڙي ٻڏي فوت ٿي وئي. فوتي ٻارڙي مولا بخش چانڊيي جي پوٽي آهي، ذريعن جو چوڻ آهي ته ٻارڙي جي موت جي تصديق بعد لاش وارثن حوالي ڪيو ويو آهي. افسوسناڪ خبر آهي حيدرآباد مان پي پي اڳواڻ مولا بخش چانڊيي جي گهر اندر سوئمنگ پول ۾ ٻارڙي ٻڏي فوت ٿي وئي آهي. فوتي ٻارڙي مولا بخش چانڊيي جي پوٽي آهي، ذريعن جو چوڻ آهي ته ٻارڙي جي موت جي تصديق بعد لاش وارثن حوالي ڪيو ويو آهي. افسوسناڪ خبر آهي حيدرآباد مان پي پي اڳواڻ مولا بخش چانڊيي جي گهر اندر سوئمنگ پول ۾ ٻارڙي ٻڏي فوت ٿي وئي آهي. فوتي ٻارڙي مولا بخش چانڊيو جي پوٽي آهي. ذريعن پاران اهو ٻڌايو پيو وڃي جڏهن ته پوليس جو چوڻ آهي ته ٻارڙي جي موت جي تصديق بعد لاش وارثن حوالي ڪيو ويو آهي. تفصيل معلوم ڪنداسين حيدرآباد مان آواز جي سينيئر رپورٽر عرفان علي ٻگهيو کان. جي عرفان علي ڪهڙا تفصيل آهن واقعي جي حوالي سان؟ جي افسوسناڪ واقعو پيش آيو آهي، پي پي اڳواڻ مولا بخش چانڊيي جي گهر جي سوئمنگ پول مان هڪ ٻن سالن جي ٻارڙي جو لاش هٿ آيو جيڪا ٻڌائي وڃي ٿي ٻڌايو وڃي ٿو ته اها ان سوئمنگ پول ۾ ٻڏي فوت ٿي ذريعن جي اها دعويٰ آهي ته فوتي ٻارڙي جيڪا آهي سا پي پي جي سينيئر اڳواڻ مولا بخش چانڊيي جي پوٽي هئي. ان حوالي سان پوليس جو چوڻ آهي ته ڊاڪٽرن طرفان ٻارڙي جي موت جي تصديق بعد لاش وارثن حوالي ڪيو ويو آهي. جي. ٺيڪ آهي عرفان وڏي مهرباني اوهان جي اپڊيٽ ڪرڻ لاء.